سانگڑ ءَ حضرت امام حسین ءِ چہلم ءِ درگت ءَ مجلس برجاہ دارگ ءُ جلوس کشگ بوتگ۔ سانگڑ شہر ءِ جتا جتائیں امام بارگاہاں چہ جلوس در اتکگ ءُ امام بارگاہ حیدریہ ءَ مستریں جلوس در اتکگ کہ کیانی روڈ، نواب شاہ روڈ، حیدرآباد روڈ ءَ چہ روانک امام بارگاہ حسینیہ ءَ سر بوتگ۔ نماز ظہرین ءَ پد امام بارگاہ حسینیہ ءَ چہ موتکی جلوس در اتکگ ءُ امام بارگاہ حیدریہ ءَ سر بوتگ ءُ شام غریبہ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ پولیس ءُ رینجرز ءِ کارندہ تعینات کنگ بوتگ اَنت۔